نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. عن المقدام بن معدي كرب قال قال رسول الله صلى الله عليه وسلم: ما أكل أحد طعاما قط خيرا من أن يأكل من عمل يديه، وإن نبي الله داود عليه السلام كان يأكل من عمل يديه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. قابل احترام دوستانان، بزرگانان، معاش و تحصیل معاش و سلسلہ اسلامی آداب، احکامات، نبی اکرم صلی اللہ علیہ وسلم و احادیث مبارکان رشتی بیان بوشتلی۔ تحصیل معاش و ذریعہ کے اکشیر ہسے محنت، مزدوری، صنعت و حرفت، دستکاری وغیرہ کے اکشن حمد دی ہے۔ معاش و حاصل کو ذریعان مجھے وہ اہم ذریعہ۔ انسان ہستو کے اکشر کمائی، مزدوری کوین اسے ہتو ہستو کمائی، اسے کیا کرم کوین ہتو کیا کھسب تو ہست شیر اسے ہستو کمائی، ہرشتان چقا دستکاری شیر، درزیگاری شیر، خور کندوری کی ہے کور ہش کرم شنی کیا کہ انسان ہستو کمائی شنی ہت ہے کمائی ہس دی معاش و ذریعہ۔ او ہش ذریعہ کی انبیاء علیہ الصلاة والسلام ہے طریقو اختیار کروشتن۔ چنانچہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد کرران کی ما اکل احد طعاما قط خیرا من ان یأکل من عمل یدی، قادرن کی ہتے شپی کو سر بہتر کانو جتی سنی، ہتے شپی کو سر بہتر ہوا کہ آگنی کی، ہتے رزق کو سر بہتر ہوا کہ آگنی کی، کیا کہ انسان ہوستان کمائی شیرن۔ اچھ نبی علیہ السلام رن کی وَإِنَّ نَبِيَّ اللَّهِ داود علیہ السلام کان یأکل من عمل یدیہ، داود علیہ السلام تان ہوستان کمائی سراسی کیا کروشتے جبوشتے۔ داود علیہ السلام نبی بھی کو سجستا بادشاہ دیے شوئی، لیکن ہتے سجستا ہسی کیا کروشتے ہمیں جنگی کیا کہ اس شنی لباس شنی صنعت لبوس ران ہے جنگی لباس و کاریگر و شوی، اسے ہتے تن سوزے بے زمین ہتے پیسان کیا اکشر ہتو کو جبوشتے۔ ایک روایت رافع ابن خدیج رضی اللہ عنہ رن کی قیل یا رسول اللہ ای الکسب اطیب، نبی اکرم صلی اللہ علیہ وسلم سر بشار گن رہے کہ یا رسول اللہ سفن سر پاک کمائی کیا، سفن سر پاک کمائی کیا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ارشاد کو رہتے ہیں کہ ہسے کیا کی عمل الرجل بیدیہ، موشو کرم اتو ہوستان ذریعہ، اتو ہوستان ذریعہ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی نبوت پلا بکر پرشتی واقعہ بیان کری رن کی پیغمبر علیہ الصلوۃ والسلام جنگل بغاوت کی ہمیں اس اچھو شنی ہے شاشا کیا اکشن ہتن ہی گنور ہت مزدار بنی، دیکھو ہتت خو کا کی پای روٹھی است جنگلی بھی است ہتن تے پتہ بوئی۔ صحابہ اکرام بشاگنتن یا رسول اللہ تو دی پیان روٹھی است۔ نبی علیہ الصلوۃ والسلام رتے کی کیا نبی ہش رسول کیا سے پای نو روٹھی سورے دیکھ او مکہ والان پیان روٹھوشتم اکما قیراتن بچینن کہ او مکہ والان پیان ہی ینگی تے روٹھوشتم۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اور ہستی اسے لو دین انبیاء علیہم الصلوۃ والسلام برارن کہ تک ہرت ذریعہ معاش ہرو سوزے وشتن انسان کوست محتاج بھی خورو ہستا لودک ہس کے اکثر انسانو بچن جام نو شریعت ہرو نو خوشی ہے کہ انسان اسے کیا کوئی تانسر خالی پہ چور ہس تانسر قرآن تے محتاج کروئی، بلکہ تان ہوستو کمائی و ترغیب و جستا جستا ہرو تے بہترین کندوری کے ذریعہ آمدن شریعتن مجھے بہترین ذریعہ آمدن ہرو قرار دینے بچے۔ چنانچہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد کرن کہ ما اکل احد منکم طعاما احب الى اللہ عز وجل من عمل یدی، اللہ رب العزت انسان کیا تان تے رزق حاصل کین ہتن مجھے سو سا خوش اللہ رب العزت اسے کیا کہ انسان تان ہوستان سورا کمائی کے اندر۔ ایک اور روایت نبی اکرم صلی اللہ علیہ وسلم رن کی لئن یأخذ احدکم حبلہ سمجری کا تان شمنیو ایگنی فیأتی بحزمت الحطب، بحزمت الحطب ہسے داران ای بارو۔ ہسے گنی انگیتی تان کریمہ فیبیعها ہتان بیزمیران فیکف اللہ بها وجهه اللہ رب العزت ہتے ذریعہ کے اکشر مشکی کرے ہتو مخک بچ گیان ہے خیر له من ان یسأل الناس ریان سر مشکی کو سر بزیت بہتر رہا کہ خورت احتیاج ہتر نو بیان۔ عام طورنا ہاں سے محنت مزدوری کا کی کونین ہاں سے کا مزدوری کوین کھیلیران بیل دویان کار لگنی مزدوری کوین کافک اسٹال لگے مزدوری کوین ہتو حقیر نگاہ سر لگیم بیان، حالانکہ ہس نو اللہ پسندیدہ ترین رزقو کے اکشر ہس بیان۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سر ان افریقی صحابی کی تھی کیا مشکت ہے یا رسول اللہ مسو کیا آنے کی مت کیا عادت کی خدای نبی صلی اللہ علیہ وسلم تے کتا دور کیا شنی شنیت سو کیا کو تے ای جیل شیر تے کنا سو موت درسن نہ سو سوری دوسن ای پیلا شیر ہتو کورا او درے شپیک درے تو جی بسن پر ٹوٹل سامان دیت۔ نبی اسلام تے کتا انگے ان کو پیغمبر اسلام صحابان ہت مجمع بولی لگے رندن کا گنی ای صحابی رتے کیا رسول اللہ وا کندر دوس ای درہم ہم سر زیاد کا دومیا رکو ای صحابی رتے کی جو درہم پیغمبر اسلام تو تے تے جو درہم نہیں گنی ہے صحابی تے تے کی دہ ای درہم سورا تو شپیک گنی طعام گنی جو گنی کہ اکشر گنی تاندور پسے ای درہم گنی تو مات واش گنی انگے رتے باردوخ یا واش گنی انگے حسب بغای بی ای درہم اسب واش گنی باردوخ گنی الائی ای درہم دورا التس درو خوراک و انتظام و گانتے۔ نبی علیہ الصلوۃ والسلام تان ہوستن ہتے باردوخ یا وجو گون پرے دیتیا تو ہوتے دیتے رہتے کہ نا دی گو دارنگی او بزمه جشپوج بس بد وما مخمو نسلتے وما رویت بودے 15 دن چاہتے صحابی اچھے ہے نبی اسلام رہتے کہ حالت کی جشیر رکھتے کہ یا رسول اللہ ہے جشپوج بس جش درہم او کمائی آتم تان دورت زب مپ کیا کی گنے لکوشن بسترا ہتنا دیگانتم خور سامان دی کیا کشن گنے لکوشن گانتم راشن و انتظام دیو مہیا آرتم دے تان ہوستین خدای نبی صلی اللہ علیہ وسلم ہم مشکی کر خورو مختلوضی کر نیزی کیا خوریسو صحابیو حتی پیغمبر علیہ السلام مزدوری لگے ہت کیا کیسونی ہیروئی تان ہوستو بہترین کمائیو جی بنین او حتی کمائیو جی بنین کیا کی اللہ دی خوش تو رسول دی خوش انبیان طریقہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ مجمعین اندی طریقہ تانشوی۔ حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ برا گوین کی کہ حاصل لوہارو شوی کیا رنی ہے لوہارو تے موچیو شوی خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ۔ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ ریان پیان رو چھوشتے عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ امام الفقہا زبیر ابن عوام رضی اللہ عنہ درزیو شوی اور چکا عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ قصہ پشیر حضرت کشی بیزم جانوران حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چھترین کرم کروشتے ایران ریان سو کھیتی باڑی یا کرم کروشتے مزدوری کروشتے غار دی توری نسی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انبیان سر اچھی ہتے ہستی و نمبار شر فضیلتا ہتے ہستی کی اللہ رب ذوالجلال فرشتگن انتے ہتو لباس و اختیاروں کو حکم دی تیسری موقع اللہ رب العزت نامو گنی جبریل علیہ السلام و شیسر کی نبی علیہ السلام ترو ابو بکر تے اللہ سلام کرے اندے ہتے ہستی کے وقت کی خلیفہ ہوئے رن کی خلافت ہوتا تو پرنی نبی علیہ السلام سر اچھی ہر زپ تجارت شے چھچٹ ما حضرت عمر رضی اللہ تعالی عنہ چھ حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ یہ نستانی کی موش کرما دیتی زبان گٹری ہو گنی بھیران امیر المومنین تو ہے کیا کوسان تو کرتا ہے کہ وہ نو تماجلی کیا عجیب بنی رکوردنی کہ نو تمہارے سو کی تو خلافت امور بہچنی دیکھی چا کسر کو تا بیت المال وظیفہ مقرر کروسی۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین تنو صحابیات دی عورتن بچے دستکاری کوری تان ہستو کمائیو تان دوری پردو سرا حال بیتی ہسے زب سویرن یا خور کیا سوی ہسے بزمیرن اس کے اکشر صحابیات دی رو کروشتن۔ چنانچہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ برا گئن کیسے پوستان کہ دباغت دنن نا پوستو دباغت دی دیتے ما قابل استعمال سوزے ہوشتن بوٹ موٹ سوزے کو بچن دباغت دی کو کرمو کرو ہوشتے رج ہروشتان چکا بعض صحابیات انبرا گوین کہ حتت شپک پچھے دورا حتت کیا کرو ہوشتن بزم ہوشتن تھن رو کرمو لکا حتت کرو ہوشتن تھنو ولن کرمو۔ حضرت عائشہ نانی نبی علیہ الصلوۃ والسلام و زوجہ محترمہ حضرت زینب بنت جحش اشتکیرن کیا الفاظن سر اشتکیرن، عجیب انداز اشتکیرن کیا خدای نبی صلی اللہ علیہ وسلم و زوجہ محترمہ پورا امت مسلمون نان حتی کو اشتکی کیاران تعمل بیدها وتصدق اسه کیا سووشتی سوی به زما وشتیرن که ہے حش خوشبخت خاتون کی هستان هستین کرم کری بزمی حتی پیسہ صدقہ دیوشتیرن ہے صحابہ کرامن صحابیاتن انبیاء علیہم الصلوۃ والسلام طرز۔ محترم دوستانن ہر اختیار کوری کا تان ہستو کمائی جیبی کا اشکا عیب نکی، ہس کے عیبو بشکرم نو، ہس کے اسپوکیو بشکرم نو کہ انسان تان ہستو کمائی کیا خین ہسے جیبین اسے خورو ہستا خورو پھنا محتاج نو بہچورن ای کرم ہس کہ بھائی نوجوان نسل ہیویٹی گلی صنعتو چه حرفت کیا خشے ہرو اختیار کرلی جو آیا کی اس پر لازم کی کہ ہرویان للام ہتھانی اہم کورمو کرگینی تان ذریعہ معاش و سجوست انبیان دی اتباع، خاتم النبیین و اتباع، صحابہ کرامن اتباع او اچھی بہترین حلال ترین رزق و جیبہ کھیت بیانی۔ لہذا اس پہتن کیا کسی ادب و احترام کرسی، اس پہتن ادب و احترام کرسی، ہتن اس پک نگاہ نلوما ہت حلال ترین رزق جیبہ کروئی، حتن جام نگاہ سر لغسی، حتن قادر سر لغسی، حتن حوصلہ افزائی کسی، حوصلہ شکنی نو کسی، تاکہ حتت کیا معاشرہ محتاجی بلونجی کو جگہ معاشرہ کیا خشر تن ہستو کمائی و کسب و جبی کو ہے کہ۔